السلام علیکم آل دیرا وہ میرے کیا حال ہے ٹھیک ہے فٹ فاٹ ویسے تے اساں ہن ویندے پیو میچ کھیڈن اپنا میچ ہے ٹیم نال ٹورنامنٹ تھینا بے باگڑیا دا ٹورنامنٹ کھیندے ہیں تے اپنا چینل ہے نئیم لالا سراکی ملو اپنے چینل دا نام ہے تسا زیادہ لائک کرے سو تے سبسکرائب کرے سو تے خوشیاری کرے سو تے میرے نال جڑے بندے میں تو کھینا بھی ہاں اے اپنا تنویر بھائی جڑے کو سیں اپنا تنویر بھائی ਅਸੀਂ ਤਨਵੀਰ ਭਾਈ ਮੋਟਰਸਾਈਕਲ ਪੱਟੀ ਤੇ ਬਸ ਆਪਣੇ ਮੁਕਾਬਲੇ ਪੁੱਜਣਾ ਸੀ ਸਟੇਡੀਅਮ ਤੇ ਬਸ ਡਰਾਈਵਰ ਸੀ ਕਿ ਸਾਰਾ ਢਿੱਲਾ ਵਾਲਾ ਹੈ ਆਪਣੀ ਟੀਮ ਦੇ ਕਲਿਆਣ ਸਹੀ ਇਹ ਵੀ ਤੇ ਬੈਨਸ ਨਾਲ ਹੈ ਇਹ ਵੀ ਤਾਂ ਕਮੀ ਹੈ ਆਹ ਆਹ ਆਹ